سنگا تا با کلا مڑے گئے ہاں نمڑا جی نکو معاملہ کی گورا مڑکل مشتے اواو تدا شیخ رشید دی روریم بلاول پا کی جادر جا نانا یار بلاول خوم دا اللہ پا پنا کی ما دنیا کی Marked a location. Dakas Pasau, Dakas Obotalalu. Marked a location. Said Pashanti Driver Uno. Form up on me. Dad, we're not safe here. No, Gulu. Marked a location. Marked a location. Marked a location. We're safe as yet to use in Shpudder Kulu. ابھی تور کے دروازے سے آتا ہوں خبر جی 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 میں صبر صبر سے خبر کی خبر کی چار نمبر آجا یار آجا اوکے اوکے بس چھوڑو سیدھ رضا پریک در رضا پریک اوکے اوکے بھائی اوکے نا یار نا نو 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 پریک دوی رازوی چھوڑو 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 Bro, don't kill me. Bro, team up, yeah, bro. Bro, please, please. Bro, please. Come on, do cover to get your murder. Yeah, number Raja, yeah, just. Hehehehe. Lagging. Pray the dagger cast the seed. Hana dagger cast the prayer. جلدی جاؤ ماما پریگ دے جلدی جاؤ بھائی جلدی جاؤ یار آگا کل شو یار پریگ دا چھوڑو چھوڑو لے لے جاؤ آجاؤ بھائی آجاؤ آجاؤ تجھنا تو آجاؤ ہاں بھائی نہیں کریں گے کل اب ہمارے آنکھوں کی ٹرنڈا کو چلو ایم پی کی گولی دے دو اور یہ اٹھا لو ایم پی کی گولی دے دو اٹھاؤ یہ گن اٹھاؤ بھائی ہاں کے لیے گن رکھی اٹھاؤ اٹھاؤ डबल पिराओ के जा डबल पिराओ के जा कमांडो प्रेरा Enemies ahead. मैं पता कैसे चलेगा यार ये हमारा बंदा या उनका कुछ तो भी डिफरेंस है काम इन्हें नट रखो छत बंदी कस्ते दे छत बंदी दे माला राशि सूट तायुख किल को यार गिन आह बस अब ये बदख का साझा रो वाला गोरे डेरो तीजी है तो किल को आगे किल को चाहिए किल को ته په دغه خوا نه فایر کې درشلو دی ظالمه زویا پلین کو ریوایو دو
زويا برايك سايد سے جاواں گڈ یا پر ہے سب یہاں ہے سب یہاں ہے واو زویا زبردست زبردست خسته در تناست سید خان از او سپوت یار یه
سکین کی زون سٹارٹ کیږي ځه.